شیخ سوال تئی گوں۔ سوال اش انت کہ یک براتے ءَ سوال کتا کہ عام حالتاں توکا دو نماز لوڑا وانگ بی نہ بیتیں اور جو استیں مسافر سفر جو استیں مدت چکریں، قرآن و حدیث جو استیں بیان کن جوشی۔ جی، اصلا اے چیزا ما ہر مسلمان زانیں کہ اللہ رب العالمین ءَ ہر مسلمان ءِ سرا پنچ نماز فرض کتا روچے۔ جی۔ اور انچو کہ حدیث ءِ تہا کہ بنی الاسلام علی خمس، کہ اسلام ءِ پنچ رکن، آہانی دومی رکن نماز ایں۔ جی۔ البتہ نماز ءِ جمع وانگ بغیر سبب ءَ جائز نہ ایں۔ یک مردمے مقیم، مسافر نہ ایں، لوگا نشتہ، وت سرا گوشی، مثلاً من ظہر و عصرا واناں، جمع کناں، یا کہ مغربا و عشاء واناں ہورا، اے جائز نہ ایں۔ پرچہ اللہ رب العالمین بیان فرمانی، ان الصلاة كانت علی المؤمنین کتابا موقوتا۔ اللہ رب العالمین ءَ نماز مسلمان ءِ سرا فرض کتا، ہر یک نمازے ءِ واسطہ اللہ رب العالمین ءَ یک ہما وقت ہم مقرر کتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مارا آ وقت ءِ سوج داتا۔ اور ہمے وڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ سفرانی توکا نماز جمع کتا، عام حالاتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نماز جمع نہ ونتا، اور ہر نماز ءِ وقت پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ہم مارا گوشتگ گوں مردم ہر نماز ءَ ہما وقتا بوانی۔ اللہ بیان فرمانی، ومن یتعد حدود اللہ فاولئک هم الظالمون۔ ہر کسے کہ چہ اللہ رب العالمین ءِ ہما حدوداں چہ سر بگوزی، آ بزاں ظالمے، وتی سرا ظلم کنگا انت و ناانصافی کنگا انت۔ پرچا الا ہما انچیں حالتے کہ مردمے مقیمے، بلے آئی سرا سکیں پریشانی اتکا، سکیں مصیبتے اتکا، انچیں وہدے اتکا کہ زاں اگاں من ہرچی بکناں، منی اے نماز قضا بی، گڑا جمع کت کن۔ مثلاً، ما انوں ظہر بانگ بوتا، گھنٹہ یا بعد نماز ءَ بچتا، نیم گھنٹہ وقتا یا 40 منٹ بچتا، من پیداگاں لوگا، من گنداں راہ سرا یک گاڑی ایکسیڈنٹ بوتا، مردمے کپتا، منی محتاجیں کہ ما آئی اسپتال ءَ ببراں، اگاں مبرانے، اے بیمار، اے ختم بیت، تو رو مری، شی ساہ در کے، ہمے حالتاں سختی ءَ۔ اور من زاناں کہ من ظہر ءِ نماز نہ ونتا، اگاں من اے بیمار ءَ اسپتال ءَ مبراں، نماز بواناں، اے ہمدا ساہ داں۔ اگر من بیمار ءَ اسپتال ءَ ببراں، منی ظہر ءِ نماز چہ منی دستا رو۔ اے ہما سکیں مجبوری اے۔ اے وڑیں جاگہاں مردم ءَ اجازت ہا۔ حدیث ءِ تہا کہ عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مدینہ ءَ جمع نماز ونت، ظہر و عصر ءِ، مغرب و عشاء ءِ، ہور ہم نیستا اور خوف ہم، ترس ہم نیستا، گوات و لوڈ ہم نیستا، پرچا ہور اگاں سک رچگا بی، پدا لچ و جاگہ خراب با، مردم نماز جمع کت کن۔ ہمے وڑا مسافری حالتا سکیں گوات و توپانا ثبوت ہا۔ بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی زندگی تہا یک برے اے نماز اے وڑا ونت۔ تو عبداللہ بن عباس رضی اللہ عنہما جست کنگ بو کہ مثلاً سبب پرچا؟ تو فرمانتے تاکہ آئی امت مشقت و پریشانی تہا مبی۔ یعنی یک مردمے زندگی تہا یک برے وانی یا 5 سال سرا یک برے وانی، اے نہیں کہ وتی عادت ءَ پابند بکن۔ پرچہ ہر نماز ءَ یک محددیں وقتے اللہ رب العالمین ءَ مقرر کتا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مارا آ وقت گوشتگ انگوں۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وتی زندگی ءَ یک برے کہ نماز جمع کتاں بغیر مسافری حالت ءَ، ہما انچیں مجبوری حالتاں سخیں کہ مردم لاچاریں، ہچ وسے نے، زاں کہ نماز چہ منی دستا رو، مجبوریں کہ اے کارا بکن، گڑا اے وڑیں حالت ءَ مردم وتی نماز ءَ جمع کت کن۔ جی، واجہ اگر سفر ءِ جو استیں مسافر ءِ مدت، سفر ءِ چونائی ءَ حدود کہ ہما مقرر کہ شریعت ءَ چوشیں حدود مقرر نہ کتا کہ چنچو اندازہ مردم یعنی دوری راہ یا رو سفر بکن، مثلاً لہتے گوشی 80 کلومیٹر ءَ یا کہ گوشی انچو مسافت ءَ، انچو دوریں راہ یا تو شتے۔ اصلاً ما قرآن ءَ و حدیث ءَ بچاریں تو شریعت ءَ حدود مقرر نہ کتا کہ تو انچو راہ ءَ روئے تو مسافر ئے۔ علماء گوشاں بہتر و شتریں راہ ہمشیں کہ مردم بزاں من کجام وقتا مسافراں، کجام وقتا مسافر نہاں، ہما عادت ءِ مطابق ءَ۔ مثلاً تو یک جاگہے ءَ روئے، اودا ترا مردم مسافر سمجھاں یا نہ۔ مثال کے طور پر ہنو کراچی ایں، کراچی مزن ایں۔ ملی مارکیٹ ءَ مثلاً نشتگاں، من شتاں ملیر ءَ، اودا من ءَ مردم مسافر نہ سمجھاں، بلے دوریں مسافتے، پرچا کہ یکیں شہر ءِ تہا من نشتگاں۔ مثلاً انوں من الندور ءَ نشتگاں، من بٹا رواں، بلیدہ رواں، پرچا یکیں ہما جاگہ و حدود ءَ نزیک نزیکاں، مردم من ءَ مسافر نہ سمجھاں۔ البتہ سفر ءِ بہتریں نشانی ہمشیں کہ مردم بزاں من مسافراں یا مسافر نہ، ہما عرف ءِ مطابق ءَ، ہما عادت ءِ مطابق ءَ کہ ہنچیں جاگہے ءَ تو شت ئے، اودا ترا مسافر گوشاں۔ مثلاً تربت ءَ چہ ما الندور ءَ شتاں، تربت ءَ رواں، اودا منی جاگہ سک دور ایں، من مردم مسافر گوشاں۔ مثلاً من چہ الندور ءَ بلیدہ رواں، بٹا رواں، زامران ءِ نزیکیں علاقہ ءَ رواں، لوگ منی نزیک ءَ، نیم گھنٹہ راہ ایں، 40 منٹ راہ ایں، من کس مسافر نہ گوشی۔ من ہما دور و دراج رواں، من مردم مسافر گوشاں۔ ہما عرف مطابق ءَ کہ مردم ءَ کجام جاگہ ءَ تہ مسافر گوشاں، بہتر ہمشیں ہما جاگہ ءَ گڑا وتی مسافر نماز ءَ بوانے۔ بلے واجہ، اے وڑ تو بچارے گڑا مطلب اش کہ حدیث توکا اے معلوم ہے کہ چچو کلومیٹر مسافر؟ جی نہ، حدیث توکا چشیں مقرر ہچ نے۔ صحیح ایں کہ مثلاً انچو حدود ءَ تن تو شت ئے تو مسافر ئے، چشیں ثبوت نے۔ اچھا، مدت چچو کہ؟ مدت بارہ علماءانی اختلاف ایں، سک باز اختلاف علماءانی ہا۔ لہتے علماء گوشاں تاں 4 روچ ءَ مردم جاگہے نشت، مقیمی بوانی، 4 ءَ کمتے نشت، مسافری بوانی، لہتے گوشی 15 ءَ، لہتے گوشی 19 ءَ، لہتے گوشی 20 ءَ، لہتے گوشی انگت ءَ گیشتر ءَ۔ یعنی رسول اللہ اے درستانی استدلال پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سفرانی مطابق آیاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ یک سفرے کو 4 روچاں نشت مسافری ونت، لہتے علماء ہمشیا زوری کہ 4 روچاں مردم مسافری بکن۔ دگہ جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم 15 روچاں نشت اودا مسافری ونت، مردم گوشن مردم 15 روچاں مسافری بکن۔ دگہ جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم 19 روچاں نشت مسافری ونت، مردم گوشن 19 روچاں مسافری بکن۔ یک مردمے کجام، یعنی ہما گپ سرا کہ مطمئن و اطمینان ترے ہما عالم گپا ہمائی بزورے۔ حدیث اثرے کہ چہ عبداللہ بن عباس رضی اللہ عنہما کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سفرے ءَ شو 19 روچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسافری نماز وانت۔ عبداللہ بن عباس گوشی، لو زدنا لاقمنا، اگاں ما گیشتے بداشتیں، ما وتی نماز پورا ونتا مقیمی، بزاں اگاں ما 20 روچا بنشتینے، ما مقیمی نماز ونت، مسافری نہ ونت۔ اے علماء گوشاں، مثلاً یک مردمے جاگہے شو 20 روچ نندگ ءِ ارادہ کو یا گیشترے ارادہ کو، گڑا آ مقیمی بوانی۔ بلے اگاں تا 19 روچ ءِ ارادہ کو، مسافری نماز بوانی۔ ہمے وڑا مثلاً من کراچی ءَ شتاں پہ علاج ءَ ہفتگی واسطہ، من گوشاں من ہفتگی ءَ بعد کایاں۔ ہفتگی گوست، ڈاکٹر ءَ منا دگہ 3 روچ وعدہ دا، پدا 2 روچ ءِ، پدا 4 روچ ءِ، بل تاں 20 روچ ءَ شتاں، تاں ماہی ءَ شتاں، من مسافراں۔ پرچہ منی نیت و ارادہ ہمشیں کہ من ہنچو ڈاکٹر اجازت داں، 4 5 روچ ءَ بعد در کایاں۔ بلے یک مردم ءِ مکمل نیت، ارادہ نندگ ءِ کو 20 روچ ءِ، آ مقیمی نماز بوانی۔ اینو اختلافی مسئلہ، لہتے 15 کن، لہتے۔ واجہ اگر ما بچاراں مئے ایریا توکا جو استیں 20 روچ ءِ، 19 روچ ءِ و 4 روچ ءِ گپ جند نیست، مئے کرا 2 ہفتے ءِ گپ ایں۔ جی ہاں، 2 ہفتہ ءِ گپ ایں، فقہ حنفی تا ہم 15 روچ ایں۔ 15 روچ ایں، جی ہاں، ہمے 2 ہفتہ کہ تا 15 روچ ایں، مثلاً اکشن تو جاگہ شتے تو مسافری نماز بوان، تو گیشتے کہ نندگ ءِ ارادہ کو مقیمی بوان۔ اے ہم اختلافی مسئلہ ایں، ہما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سفرانی مطابق ءَ یک جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم 15 روچ ءَ شتا مسافری ونتا، یکے چمدا استدلال زوری، یکے چہ حدیث ءَ استدلال زوری۔ البتہ یکے کجام عالم ءِ گپ سرا کہ مطمئن تریں، آئی اطمینان کہ آ ہمائی سرا عمل بکن، انشاءاللہ اللہ رب العالمین خلاصہ آئی گپ اجر شیں اے موضوع سرا کہ 15 روچ یا 20 روچ یا 4 روچ، اے علماء ہما اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سفرانی سرا اے قیاس کتگا۔ جی۔ مثلاً انچیں سفری اللہ نبی صلی اللہ علیہ وسلم 15 روچا تک واپس بیتا، پدا آئی سمجھانا قصر کتا یا 15 روچ آ، اے مثلاً ابو حنیفہ رحمۃ اللہ علیہ رائے ہمیں بوتگ۔ جی۔ نو ہو سکتا ہے کہ ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آ حدیث نہ رستا یا رستگے بے حال بوتا۔ واللہ اعلم، امام بخاری رحمۃ اللہ علیہ 19 روچ تک باب ہمیں اندازہ ایر کتا۔ سمجھا 19 روچ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم تبوکا 19 روچ تک مقیم بو، سمجھا نا آئی قصر وان۔ تو لہذا 19 روچ تک مردم قصر بوانی تھے۔ تو بعض علماء ادا نوشی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں ارادہ بیتگ زمان روان، بلے آئی 19 روچ لگتا۔ تو بعض صحابی ہمیں گوشی کہ سمجھا نا، بعض علماء گوشی کہ اگر یکے چہ 19 روچا اگاں اللہ نبی گیشترا بنشتے ہوں قصری وان۔ بلے چونکہ آئی سفر 19 روچا کٹتا، اے یعنی ہما فہم اختلاف ہیں۔ تو لہذا چونکہ آذربائیجان ءَ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ 6 ماہ تک ہمودا بو، ششیں ماہاں تو قصری وان۔ ششیں ماہاں تو قصری وان۔ بلے واجہ ما انو چاروک جو استیں چارگاں شمارا، تو آ جو استیں شمئے راہ چی انت، چکر روچ تک مسافر ہو؟ ما گوشیں چونکہ مئے علاقہ گیشتر چونکہ احناف ہیں، سمجھے نا، 15 روچ توکا تک کم از کم مردم، سمجھے نا، گیشتر ابو تو آ باید مقیمی بوانی۔ واللہ اعلم۔ جی۔